واہ واہ گوݙا بھڑدا ہویا۔ ٻہوں دے جوڑ، اے ہوندے مقابلہ۔ ہار جیت نصیب دی ہے، گھوڑیاں دا مقابلہ ݙیکھو شوقینو۔ واہ واہ، واہ واہ، جیڑھی غلطی کریندی ہے، اوہا اڳوں۔ ماشاءاللہ، ڄلو پئے سئیں، ڄلو پئے سئیں، ماشاءاللہ۔ بہت خوبصورت چھوٹ تھی ڳئی ݙوہیں گھوڑیاں دی، برابر گھوڑیاں ویندیاں پئن سئیں، بݨا کے سوہݨے۔ ماشاءاللہ سئیں، اشفاق خان چچا دی گھوڑی لیلیٰ پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے اللہ ݙیوایا خان کلول دی گھوڑی جانباز استاد راہی دے نال۔ اشفاق خان چچا دی گھوڑی پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے اللہ ݙیوایا خان کلول، گھوڑی جانباز، سوار استاد راہی۔ ٻہوں خوبصورت مقابلہ، اللہ ݙیوایا خان کلول دی گھوڑی چڑھدی ہوئی، سفر کوں کھٹیندے ہوئے، لیڈ کوں کھاندے ہوئے۔ ماشاءاللہ سئیں، اللہ ݙیوایا خان کلول دی گھوڑی جانباز، سوار استاد راہی دے نال۔ پہلے نمبر تے اشفاق خان چچا، گھوڑی لیلیٰ۔ ماشاءاللہ سئیں، اللہ ݙیوایا خان کلول دی گھوڑی چڑھ ڳئی، سئیں برابر تھی ڳئن گھوڑیاں۔ ماشاءاللہ سئیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، سر کڈھائیے ہوئے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ صدقے، گھوڑی اڳوں نکل آئی اللہ ݙیوایا خان دی۔ واہ واہ، گھوڑیاں بھڑدا ہویا۔ بہت خوب مقابلہ تھیا پئے۔ اے ہوندے جوڑ، اے ہوندے مقابلہ۔ ہار جیت نصیب دی ہے، گھوڑیاں دا مقابلہ ݙیکھو شوقینو۔ واہ واہ، واہ واہ، جیڑھی غلطی کریندی ہے، اوہا اڳوں۔ ماشاءاللہ سئیں۔ اشفاق خان چچے دی گھوڑی اڳوں آ ڳئی ہے سئیں۔ بݨا کے، بݨا کے استاد راہی، اٻاہلا نہ تھی۔ ماشاءاللہ سئیں۔ اشفاق خان چچے دی گھوڑی استاد کچو دے نال پہلے نمبر تے۔ ݙوجھے نمبر تے اللہ ݙیوایا خان کلول دی گھوڑی جانباز استاد راہی دے نال۔ بہت خوبصورت مقابلہ، ماشاءاللہ سئیں۔ ماشاءاللہ سئیں۔ ہک واری ولا گھوڑیاں ہک ٻئے نال۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ سئیں، اشفاق خان چچے دی گھوڑی استاد کیچو دے نال پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے اللہ ݙیوایا خان کلول دی گھوڑی استاد راہی دے نال۔ ہک واری ولا گھوڑی رخ رکھ ڳئی ہے۔ مارکا، امید ولا ہے جو ولا ہک واری ولا پندھ ملیسی گھوڑی جانباز۔ ماشاءاللہ۔ اشفاق خان چچے دی گھوڑی پہلے نمبر تے استاد کیچو دے نال۔ اشفاق خان چچے دی گھوڑی پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے اللہ ݙیوایا خان کلول دی گھوڑی جانباز۔ ماشاءاللہ سئیں۔ اشفاق خان چچے دی گھوڑی لیلیٰ استاد کیچو دے نال پہلے نمبر تے۔ ݙوجھے نمبر تے اللہ ݙیوایا خان کلول دی گھوڑی استاد راہی دے نال۔ ایں جوڑ دے بعد ڈاکٹر نافع نور، ملک کریم بخش، تساں اپݨیاں گھوڑیاں تیار کرو سئیں، اپݨیاں گھوڑیاں گھن آؤ، تہاݙا نمبر ہے۔ ماشاءاللہ سئیں، اشفاق خان چچے دی گھوڑی لیلیٰ اے جوڑ مقابلہ جیت ڳئی ہے سئیں۔